زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ مہرانی دروت پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ما انچو کہ ما وتی ساری ءِ مراگش ءِ تہا ہمے گپ جتگ ات کہ ما مدام جہد کناں کہ وتی راج ءَ را وتی جند ءِ بابت ءَ سرپدی بدیاں، وتی راج ءَ را وتی جند ءِ بابت ءَ آگاہی بدیاں، ایجوکیٹ بکناں۔ ہمے حوالہ ءَ ما بازیں گپ جتہ اور بازیں تہرانی سر ءَ گپ جتہ کہ بلوچ ءِ بازیں جاگہاں بلوچ وتی پٹ ءُ پولاں انگت ءَ مان گیشتگ۔ یک سببے ایش اوں بوت کرت کنت کہ آئی کرا دسترس نہ بوتہ یا کہ وسائل و ریسورس نہ بوتگاں یا چشیں ملکے واہند نہ بوتہ کہ وتی جند ءَ شوہاز بکن اور پورا یک سائنٹیفک زمانگے ءَ وترا بیا سماج ءِ دیما یا چاگرد ءِ دیما یا دنیا ءِ دیما ایر کرت بکن۔ ہمے وڑا کہ راجدپتر ءَ گوں ہوار بلوچی زبان اوں مان گیشتگ بازیں جاگہاں۔ انگت تک بازیں مردم بحث کنگا ایں، گپ جنگا ایں، کسے رومن ءَ زورگ ءِ کوشش کنگا ایں، کسے ایش عربک ءَ، تازی ءَ، یا کہ ایشانی سرا اوں بازیں گپ اوشہ بوگا۔ بلوچی کجا چہ آتہ؟ بلوچی آیا وت یک زبانے بوتہ یا کہ دگہ انچوش کہ گوشنت کہ سنسکرت و پہلوی و آریائی و کلدانی و کہ مختلفیں تھیوری ہمیشانی سرا اے ہمایانی تہر و بہرے کہ شہ ایران و شہ اے دگہ جاگہاں آتہ مارا سر بوتہ۔ ہمے وڑیں بازیں جستانی پسو ءِ ہاترا ما زحمت داتگ بلوچی ڈپارٹمنٹ ءِ ہیڈ چیئرمین واجہ ڈاکٹر حامد صاحب ءَ را کہ آ مروچی مئے تران مراگش ءَ ساڑی ایں۔ واجہ ڈاکٹر صاحب ءِ PhD Language Contact in Balochistan, A Sociological Perspective of the Balochi Language۔ واجہ لسانیت ءِ یک ماہرے، باز جوانیں قلمکار و نبشتہ کارے۔ تو مروچی منتوار واجہ تئی کہ مارا تو وہد دات، ما ترا وش آتک کنم تران مراگش ءَ۔ وشنام بات واجہ۔ ڈاکٹر صاحب، ما ایشی پیش کہ چہ تو دگہ سرپدی بزوراں اور زبان ءِ باریا یا کہ زبان ءِ ڈائلیکٹانی باریا یا کہ اے دگہ تہرانی سر گپ بجناں، بلے یک جستے من ترا ضرور کناں کہ تئی چماں ہنو بلوچی کجا اوشتاتہ، بلوچی پوزیشن چی انت تئی خیال ءَ؟ بلوچی پوزیشن ءِ بارہ ءَ من گپ جنگ لوٹاں کہ اگاں بلوچی ءِ جیوگرافیکل جاورانی بارہ ءَ گپ بکنیں کہ بلوچی وہد ءَ کجا گوشگ بوگا ایں و بلوچی کجام نیمگ ءَ روگا ایں و بلوچی ءِ تہا ظاہر انت کہ مختلفیں ملکاں گوشیت تو آئی تہا بازیں جنجال و جیڑہ بلوچی ءَ را ہست انت۔ اے وہد ءَ بلوچی پاکستان ءِ صوبہ بلوچستان و سندھ و پنجاب ءَ گوشگ بیت، چریشی ءَ پد کسیں ایران ءِ صوبہ بلوچستان و سیستان، کرمان ءِ کسیں نیم حصہ و تا بندر عباس ءَ بازیں مزنیں آبادی صوبہ گلستان ءَ ہم ہستیں۔ ایشی ءَ چہ پد کوروشانی علاقہ ایں، مازندران ءَ لہتیں بلوچ ہستیں، گلف ءِ تہا بلوچانی مزنیں آبادی ہستیں و افغانستان ءِ صوبہ نیمروز، فرح و ہلمند ءَ بلوچانی مزنیں آبادی یے ہستیں اے وہد ءَ۔ دگہ گپے کہ بازیں جاگہاں بلوچاں وتی زبان ءَ را شمشتہ یا بازیں جاگہ بلوچی اسیمیلیٹ بوتہ و بلوچی ءِ تہر کستیں کہ ما ہما کہ اسٹینڈرڈ بلوچی ایں، ہما کہ بلوچی ءِ جند ایں، چوداں چہ وتارا سستگیں۔ تو ما گوشگ کہ بلوچی پوزیشن انوں ءَ بہتر ایں، بلے بوت کنت کہ آؤکیں 15 یا 20 سال یا 30 40 سال پہ ما باز چیلنجنگ بہ باں کہ چوش رفتار ءَ کہ گلوبلائزیشن ءِ عمل انت و نزیک و گورے کہ زبان ہستاں، زوراکیں زباناں یا زوراکیں سرکاراں، آ ظاہر انت کہ بلوچی زبان ءِ سرا آنی دلگوشی و توجہ نیست انت۔ تو نزیک و گورے زبان کہ ہستاں، آہانا سرکاری سرپرستی گون ایں یا اسٹیٹانی زبان ایں، تو آ بلوچی ءَ را میزان میزان ءَ وران ءَ۔ بلوچی ءَ را ایران ءَ ہم پرشین زبان ورگا ایں، بلوچی ءَ را افغانستان ءَ فارسی و پشتو ورگا ایں، بلوچی ءَ را پاکستان ءِ تہا اردو، انگریزی، سندھی، پنجابی، سرائیکی ہم ورگا آں۔ ہمے حساب ءَ گلف کستیں ملکانی تہا بلوچی ءَ را عربی ورگا ایں۔ او دنیا ءِ آدگہ ملکانی تہا ظاہر انت کہ بلوچ کہ نشتگاں، افریقہ ءِ تہا نشتگاں، اودا ہم آدگہ زبان بلوچی ءَ را آہستہ آہستہ وران ءَ۔ اے جاورحال پہ بلوچی زبان ءَ سک نگیگاں، اگاں بلوچ گومے مہ کشاں یا گومے پیم مہ کناں، بلوچی زبان ءَ مہ پہریزاں، بلوچی زانتکار، بلوچی زبان زانت، بلوچی دانشور، بلوچانی دانشور، شاعر، کواس و کتکار، تو بلوچی منا انچو محسوس بی، من ماراں کہ بلوچی زبان آؤکیں 20 سال ءَ پد مزنیں نگیگیں جاورحالاں گوزیت۔ چہ جوان، تو گوشے کہ بلوچی اے آؤکیں زمانگانی تہا نگیگیں جاورحالانی تہا گوزی، گڑا تئی ہیال ءَ ایشی وجہ چی انت؟ آئی ءِ وجہ اش انت کہ بچار، زبان کہ استیں کہ اگن تو بچارے پوریں دنیا ءِ تہا لینگویج فینومینا اے یک نوکیں، یک ظاہریں تھیوری کہ استیں پوریں دنیا ءِ تہا آرتا، لینگویج پالیسی جوڑ کتا، لینگویج پلاننگ جوڑ کتا پوریں دنیا ءِ تہا کہ زبان ءَ را سوسائٹی ءِ تہا، چاگرد ءِ تہا، وتی قوم ءِ تہا آئیڈینٹیٹی ءِ، وتی پجار ءِ حصہ، پجار ءِ بہر چون جوڑ بکناں۔ اے 15می کرن ءَ بگر تا 18می کرن ءَ یورپ ءِ تہا 18می کرن ءَ باقاعدہ ایشی سرا لینگویج پلاننگ کنگ بوتا و ظاہر انت کہ اے پلاننگ کہ استیں جرمنی ءِ تہا 18می کرن ءَ، فرانس ءِ تہا، بلکہ امریکہ ءِ تہا، اٹلی ءِ تہا، اسپین ءِ تہا اور ہمے حساب ءَ سویڈن ءِ تہا کہ استیں لینگویج پلاننگ 18می کرن ءَ کنگ بوتا۔ ایشی ءَ چہ پد 19می کرن ءَ پوریں ساؤتھ ایشیا ءِ تہا، ایشیا ءِ تہا کہ استیں بازیں حکومت ءَ لینگویج پلاننگ کتا، ہر صوبہ ءِ زباناں ءَ ہر ملک ءِ تہا حکومتی سرپرستی بوتا، باقاعدہ پولیٹیکل حوالہ ءَ اے ٹاسکے بوتا، کارے بوتا، چست کنگ بوتا کہ زبان ءَ را سیاسی حوالہ ءَ چست کنگیں، پرچے کہ لینگویج is always political. اگاں تو سیاسی وس واک کسیں زبان ءَ را چست مکن، مثلاً من ترا یک مثالے دیاں کہ اگاں سیاست گوں زبان ءَ انوالو مہ بی، اگاں انٹلیکچوالٹی گوں زبان ءَ انوالو مہ بی، یا انٹلیکچوئل کسے بہ سمجھی کہ منی زبان ناکارہ ایں، من وتی زبان ءِ تہا نبشتہ نہ کناں، من دگہ زبان ءِ تہا نبشتہ کناں، تو آ زبان چون بیت کہ آستے آستے آ اسٹینڈرڈ لینگویج نہ بی، آ لینگویج آف کمیونیکیشن نہ بی، آ لینگویج آف نالج جوڑ نہ بی۔ تو اے ملٹی ڈائمنشنل ایں، یعنی باز پہناتی ایں واسطہ کہ ایشی تہا نبشتہ کارانی مزنیں کردے بی، ایشی تہا سرکار مزنیں کردے بی، اور درہیناں چہ گیشتر سیاسی لیڈرانی کہ آ زبان ءَ را پہریزگ ءِ واسطہ زبان زانتانا بلوٹائیناں، وتی زبان ءِ رہبند ءَ را تچک بکناں، وتی زبان ءَ را سرکاری حیثیتے بدیاں۔ بلے بدقسمتی ایش ایں کہ بلوچستان ءِ تہا یا ہما جاگہاں کہ بلوچی گوشگ بی یا بلوچ واکدار و سرکاری مردم ہستاں، وزیر ہستاں، آ بلوچی زبان ءَ را اے حساب ءَ زورگ ءَ نیاں۔ یعنی آ اے سمجھاں کہ بلوچی زبان چوش کہ اسٹینڈرڈ نہ ایں، یعنی بلوچی زبان ءِ تہا کستیں مارا لینگویج اکانومی نیستیں، مارا زر رسگا نہ ایں زبان ءِ تہا، مئے معیشت اے زبان ءِ تہا کسے نہ ایں۔ پمیشکا اگاں کسے بلوچی ءَ گپ جاں، مئے مردم شرم محسوس کناں، آ انگریزی یا اردو یا فرانسیسی یا جرمنی ءَ گیشتر دلگوش دیاں۔ پرچہ کہ یک گپے من شمارا گوشگ لوٹاں کہ جرمن، فرانس، انگلش زبان ہم بلوچی ڈولیں زبان بوتگاں کہ آ بندات ءَ کستیں آہاں بازیں چیلنجز بوتگاں، بلے آہانی سرکار و آہانی انٹلیکچوئلز ہمے زبان ءِ تہا نبشتہ کتا، ہمے زبان ءِ تہا گپ جتا، ہمے زبان ءَ را لینگویج آف کمیونیکیشن جوڑ کتا، ہمے زبان ءَ را دفتری و سرکاری زبان جوڑ کتا۔ پدا آہستہ آہستہ ظاہر انت کہ زبان ءَ را کہ تو سرکاری زبان جوڑ کنے، آ سائنسی و علمی زبان جوڑ بی۔ آئی ءِ تہا نوکیں ٹرمینالوجیز کاہاں، آئی ءِ تہا نوکیں فکرے کیت ایں، آئی ءِ تہا نوکیں نوکیں سائنسی علم کسیں داخل بی، تو آ زبان وتارا چون کنان بیت، دیمروی دیان بیت، آ کستیں یک ملکی یا قومی مزنیں زبانے جوڑ بی۔ بلے بدقسمتی ایش ایں کہ مئے قوم ءَ تنینگا اے معاملہ ءَ سرپد نہ بوتگاں اور درہیناں چہ گیشتر ایش ایں بلوچ ءِ کہ انٹلیکچوئل رول بلوچانی تہا سک کم ایں۔ بلوچ ءِ دانشور صرف اے حد ءَ ایں، مستری لوٹی کہ منی کتابے چاپ بہ بی، بزاں من بلوچی ءِ خدمت کتا۔ چو نہ ایں۔ کتاب ءِ چاپ کنگ خدمت نہ ایں، ہزارانی کتاب چاپ بکن، لکھانی کتاب چاپ بکن، بلے اے زبان ءِ خدمت نہ ایں۔ اے زبان ءِ واسطہ تو مڈی ضرور پیدا کنگ ءَ ئے، بلے زبان ءَ را تو سوسائٹی ءِ تہا رواج چون دئے و زبان ءَ را تو چون کستیں وتی قوم ءِ تہا انسرٹ کنے، چون لینگویج آف کمیونیکیشن ءَ جوڑ کنے، چون دفتر ءِ زبان ءَ جوڑ کنے اور چون ایشی ءَ پہریزے، چون اون کنے۔ بغیر ایشی کسے نہ بی۔ گونڈیں مثالے من ترا دیاں کہ وہدے کہ پاکستان و ہندوستان جوڑ بوتاں، پاکستان و ہندوستان ءِ جوڑ بوگ ءَ پد 958 ءِ زمانگ ءَ ہندوستان ءَ کسیں گوشت کہ ما ہندوستان ءِ زبان ءَ انگریزی و ہندی جوڑ کنیں۔ یعنی زبان مطلب اش انت کہ لینگویج امانگ دی پروونسز، آئی ءِ تہا صوبہانی زبان و پارلیمنٹ ءِ گوں صوبہ اسمبلی ءِ زبان انگریزی و ہندی جوڑ کنیں۔ بلے 956 ءِ زمانگ ءَ وہدے کہ تاملاں اے معاملہ احتجاج کو کہ مئے آبادی کروڑانی حساب ءَ ایں، مئے زبان ءَ را پرچہ سرکاری حیثیت دیگ نہ بی۔ آئی ءِ کستیں یک مردے ہستا، ٹیچر ات اسکول ءِ، سری رملو۔ سری رملو کستیں آئی احتجاج کو، ماسٹر اسکول ءِ، آئی ءَ گوشت کہ منی زبان ءِ تہ ہچ کمی نہیں، منی زبان ءَ سرکاری حیثیت بدیے۔ بھوک ہڑتال ءَ نشت۔ بھوک ہڑتال ءَ پد کستیں سرکار ءَ توجہ نہ دات۔ بلے سری رملو کستیں وتارا گاسلیٹ پر ریت، خودکشی کو کہ منی تنا وھدی کہ زبان ءَ را سرکاری حیثیت دیگ نہ بی، منی زندگ بوگ ءَ را فائدگ نے۔ آئی ءِ وجہ اش انت کہ منی زبان منی شناخت ایں، منی پجار ایں۔ اگاں منی پجار گار بی، منی وتی باڈی ءِ حیثیت چی ایں؟ آئی ءَ ہمے یکیں کسیں وتکشی ءَ پد، وتارا گاسلیٹ ءَ پریچگ ءَ پد شش دگہ ٹیچر ءَ وتکشی کو، سرکار دلی ءِ لرزگ ءَ لگے۔ آئی ءَ پد کستیں پوریں تلنگانہ علاقہ ءَ، تامل ناڈو ءَ سرکاری عمارات تیوگ ءَ سوچگ بوتاں۔ سرکار ءَ ہفتگی ءِ تہا فیصلہ کو، ہندوستان ءِ تہا تامل ناڈو ءِ سرکاری زبان تامل قرار دات۔ تو ایشی معنی ایش کہ مسئلہ پولیٹیکل ایں زبان ءِ، بلے مئے تننگ مردم سرپد بوگ ءَ نیاں۔ مئے سردار، مئے زردار، مئے میر، مئے متبر، مئے واجہ، مئے انٹلیکچوئل، مئے زبان زانت تننگ ءَ اے گپ ءَ سرپد نیاں کہ زبان پولیٹیکل ٹول ایں۔ ایشرا چون استعمال بکنیں؟ تو شما وت زانے کہ انگریزی ءَ، انگریزی ڈیولپ چون بی؟ انگریزی ظاہر ہے یک جرمن ڈائلیکٹ بنیاد ءَ۔ آ کہ وہدے انگلینڈ ءَ کہ کاہاں، اینگلو سیکسنز، نارمنز اور جرمن کسیں ڈائلیکٹ مردم یک جگہ باں، اولی چکر ءَ جرمن ڈائلیکٹ کہ ہر مرچی ما انگریزی گوشاں، آ 10,000 لفظ چہ فرانسیسی ءَ زوری وتی زبان ءَ را ڈیولپ کنگ ءِ واسطہ، وتی زبان ءَ را یک کسیں رہبندی آرگ ءِ واسطہ۔ پدا کسیں ظاہر انت کہ رندا ڈیولپ بوان بی، چاسرین پیریڈ کیتیں، آ زبان ءَ چاسر کسیں وتی ڈائلیکٹ ءَ نبشتہ کن، آوکیں درہیں شاعر چاسرین ڈائلیکٹ ءَ لکھاں اور پدا ہمیشرا رواج دیں کہ مئے نوں تیوگیں زبان ءِ گرامر و ساخت ہمیش ایں، ما ایشرا دیما بہ بریں۔ اے گپ ءِ سرا تپاک کناں۔ تو مرچی انگریزی زبان ہما کہ جرمن زبان ءِ ڈائلیکٹ ءِ، مرچی کستیں دنیا ءِ پاورفل تریں، طاقتور تریں زبان جوڑ بوتا۔ بلے بلوچ ءَ اے بارہ تنینگہ فکر ہم نہ کتا۔ بلوچ ءَ نہ تنینگہ وتی رسم الخط ءِ سرا فکر کتا، بلوچ ءَ نہ تنینگہ وتی کتابانی ٹیکسٹانی سرا فکر کتا، نہ بلوچ ءَ را اے فکر بوتا کہ تئی آبادی کروڑانی تعداد ءَ سندھ و پنجاب ءَ مردماں وتی زبان یلہ داتا، سندھی و سرائیکی و پنجابی گوشگا ہاں، ایشی ءِ سرا کار نہ بوتہ۔ یک رولے وش ایں کہ بلوچی اکیڈمیز کہ آہانا کروڑانی حساب ءَ فنڈ رسگا ایں، کروڑانی حساب ءَ فنڈ رسگا ایں بلوچی اکیڈمیز آنا اور خاص بلوچی اکیڈمی کوئٹہ ءَ را، آئی ءِ یک نمائندے کسیں سندھ و پنجاب ءَ نیست ایں کہ سندھ و پنجاب ءَ تہنا دریائے سندھ علاقہ ءَ اودا 8.5 ملین بلوچ کستیں دریائے سندھ ءِ تا جیکب آباد ءَ بگر تا کوہ سلیمان ءَ 85 لکھ آبادی بلوچ ءِ بلوچی زبان ءَ گپ جن۔ اے دروگ و دراشیں گپے نہ ایں، اے منی جند ءِ فیلڈ ورک ءِ کسے من گپ ءَ جنگا ہاں۔ 85 لکھ آبادی انڈس ریور ءِ اے دیما کسیں بلوچ ءَ گپ جن، تنینگا مئے سرکار و زردار و پولیٹیکل سائنٹسٹاں اے گپ ءِ سرا فکر نہ کتا کہ انڈس ریور ءِ یعنی بلوچستان ءِ آ کنارہ ءَ دریائے سندھ ءَ تا کوہ سلیمان ءَ کسیں چیکا تعداد ءَ بلوچ ءَ گپ جناں۔ ایشی ءَ چہ ابید کسیں مزنیں آبادی سندھ ءِ تہا جیکب آباد چہ برزا رئیت، ٹھٹھا بگر تا برو جیکب آباد ءَ۔ منی تھیسز ءِ فیلڈ ورک ءَ من زاناں کہ اودا بلائیں تعداد ءَ بلوچی گوشاں، بلے بلوچی ءِ جند کستیں اسیمیلیٹ بوگا ایں، بلوچی ءِ جند کستیں گار بوگا ایں۔ آئی ءِ سبب اش ایں، اودے مردماں ما جست کتا، آ گوشاں کہ ما لوٹیں کہ وتی زبان ءَ دیما بیاریں، بلے مئے پولیٹیکل will مردمانی نیست ایں۔ اود ءِ سندھ ءِ بلوچ کہ پولیٹیکل لیڈر، سیاسی لیڈراں آ سندھی ءَ را سپورٹ کنگا ہاں، بلوچستان ءِ سیاسی لیڈر مارا جست نہ کناں۔ ہمے حساب ءَ ملتان، بھکر، لیا، احمد پور شرقیہ، فیصل آباد، بھاولپور، ہوشاب، جھنگ، اے علاقہ پنجاب ءِ کہ ما شتگاں، اودا ما مردمان دیستا کہ آدا بلوچی ءِ ہیل کنگ ءِ حد درجہ کہ است واہگ داراں کہ ما وتی پت و پیرکی زبان ءَ را شمشتا، بلے مارا کس چوشیں بلوچ سیاسی لیڈرشپے نیستیں کہ آ بیتیں مارا بگوشی کہ مارا چی کنگی انت پہ وتی زبان ءِ ریوائیولزم ءِ واسطہ، وتی زبان ءَ را دوبارہ زندگ کنگ ءِ واسطہ یک سیاسی لیڈرے مئے کرا نئیتیں۔ بدبختی مئے ہمیش انت۔ تو یک گپے تو جنگا ات اسٹینڈرڈ لینگویج کہ اسٹینڈرڈ لینگویج ملکی ریاستی یا کہ بزاں سرکاری، تو گوشے کہ سرپرستی نہ بوتا یا کہ دست گون نہ بوتا، ہمے واسطہ وس و واک نہ بوتا۔ یک جستے من ترا کسانے اے کناں کہ تو اے گپے منوگر ئے کہ اسٹینڈرڈ لینگویج ءِ واسطہ ریاست ءِ سرپرستی ضروری ایں یا ریاستی زبان بوگ ضروری ایں یا نہ؟ اچھا، اسٹینڈرڈ لینگویج ءِ واسطہ سرکاری سرپرستی اے خاطر لازمی ایں جی۔ کہ زبان ادارہانی تہا رواج دیگی ایں، زبان اسکولانی تہا رواج دیگی ایں۔ وہدے کہ زبان ءِ ٹیکسٹ کہ جوڑ بی، آ ٹیکسٹ آناں سرکار وتی زرانی سرا چاپ کن و اسکولانی تہا رائج کن۔ کریکولم ءِ وتی یک ڈیمانڈے پوری دنیا ءِ تہا کہ ہر سرکار گوشی کہ یونیفیکیشن آف the language, پوریں کہ استیں تئی علاقانی تہا مختلف ڈائلیکٹس ہستاں، مختلف گالوار ہستاں، آ گالوارانی تہا یک گالوارے کہ استیں انچیں گچین کنگی ایں یا ریفارم کنگی ایں یا فارمیٹ ءِ تحت آرگی ایں، آئی ءِ کہ استیں گرامر جوڑ کنگی ایں، آئی ءِ کہ استیں لبزانی مارفولوجیکل اسٹرکچر جوڑ کنگی ایں، لبزانا، ظاہر انت کہ تیوگیں ڈائلیکٹسانی لبز زورگ بوت نہ کناں، یکے لبزیں بازیں ڈائلیکٹانی فونولوجیکل چینجز ہستن۔ تو ایشی واسطہ سرکار کہ وہدے مردمان لوٹانی زبان زانتانا، آہانا باقاعدہ کہ استیں گوشیت کہ یک گرامرے، یونیفائیڈ گرامرے کہ استیں شمارا جوڑ کنگی ایں اور یونیفائیڈ اسٹرکچرے کہ استیں لبزانی جوڑ کنگی ایں۔ مثلاً ظاہر ہے مئے بلوچی کہ استیں وہدا تا پنجاب ءَ بگر تا برو کرمانہ اور پدا گلف ءَ برو، اودا لبزانی مختلفیں اسٹرکچر ہستیں۔ ما ایشرا لسانیات زبان ءَ گوشاں کہ ملٹی فارمز یا ملٹی مارف۔ تو لبزانی باز ہستاں کہ چوش کہ مثلاً کنغ و کنگ ایں، ورغ و ورگ ایں، اے ڈائلیکٹل کسے مثلاً نوں آیا ورگ ءَ را تو فارم کنے یا ورگ ءَ فارم کنے۔ تو ایشرا سرکار باقاعدہ کہ استیں یک ریفارمڈ یا یونیفائیڈ ٹیکسٹ کہ استیں چہ زبان زانتاں جوڑ کنائینی اور ہر اسکولانی تہا رائج کن کہ آہستہ آہستہ 2 سال، 3 سال، 5 سال، 10 سال ءَ کہ استیں گونڈو ایشی وانگ کناں تا یونیورسٹی ءَ کاہاں، آ ہمے یکیں گالوار ءَ را اسٹینڈرڈ جوڑ کناں۔ باقی زبانانی، باقی گالوارانی لبزاں نہ کاراں، لیکن یک اسٹینڈرڈائزیشن ءِ عملے بی۔ اے عمل ءَ را کہ استیں سرکار پروسس کنائینی، اے یک مردمے گون بوت نہ کن، دو سے انٹلیکچوئل گون تہنا بوت نہ کن، پرچہ کہ انٹلیکچوئل و کتاب لکھی رائے داں، بلے رائے دیگ ءَ چہ پد ایشرا رائج کے کن۔ ہاں، یک گپے ضرور ہستیں، شما امریکہ نشتگے، شمارا معلوم ہے کہ مختلفیں ایکسنٹ مردم ہستاں، لیکن ریٹن ٹیکسٹ آ بالکل یکیں، ہر مردم کہ استیں، آ سافٹ ویئر جوڑ کتا، آ را باقاعدہ تو کمپیوٹر تا کہ نبشتہ کنے، آ ترا کمانڈ دے، آ ترا گوشی کہ ای گرامر غلط ہیں، فلانا غلط ہیں، اور آ کتاب مختلفیں کہ استیں ٹیکنیکس آنی حساب جوڑ کتگ، لیکن یونیفارمڈ گرامر ہے، یونیفارمڈ کہ استیں ڈکشنری آتھنٹک جوڑ کتگ کہ تو اے لفظ اسپیلنگز آں دگہ وڑ ادا کت نہ کنے۔ ٹھیک ہے نا؟ یکیں کہ استیں اسپیلنگ آں تو ایشرا ہمے ڈول نبشتہ کنے، برٹش انگلش بہ بی یا امریکن انگلش بہ بی۔ ہمے حسابا اگر تو بلوچی واسطہ فارم کنے، گڑا تئی ڈکشنری کہ استیں یونیفارم بی، آ پہ کوہ سلیمان بلوچ یک بی، پہ ایران بلوچ یک بی۔ بلے اگن تو ایشرا سرکار کہ استیں دیما میاری، ایران ءِ کہ استیں چار دانشور وتی ڈولا لکھی، پاکستانی بلوچستان ءِ چار دانشور وتی ڈولا و سندھ و پنجاب ءِ وتی ڈولا لکھاں، گلف ءِ وتی ڈولا لکھاں۔ تو لہذا یک مثالے گونڈے شمارا دیاں کہ جرمنی ءَ یک اسکول ءِ اسٹوڈنٹ ءَ کیسے آت کہ یک لبزے آ کہ استیں دو ڈولا نبشتہ بوگا بجا یک ڈولا۔ تو کورٹ آئی شت کہ استیں چیلنج کو، کتاب نام جرمن اسپیلنگز کہ کالج اسٹوڈنٹ کہ کورٹ ءَ دائر کو وتی رپورٹ کہ اے کہ استیں مونومارفک نہیں، یعنی اے لفظ یک دروشمے نہیں، یک صورتے نہیں، اے لفظ کہ استیں ملٹی مارفک، یعنی اے لبز ءِ اسٹرکچر پرچا باز ایں؟ انچو کہ باز مردم گوشی پیکر، باز گوشی پیگر، باز گوشی فیکر۔ اے سے کہ استیں مارف ایں، سے شکل ایں یکیں لبز ءِ، لبز یکیں ایں۔ تو آئی ءَ کہ دائر کو کیس، کیس ءِ دائر کنگ ءَ چہ پد کورٹ ءَ باقاعدہ لنگوسٹاں حکم دا کہ اے لبز ءِ ایٹمالوجیکل اسٹڈی ءَ بکنے کہ اے لبز ءِ بنیادی اسٹرکچر چی ایں۔ لنگوسٹاں، زبان زانتاں، یک روچے تہا شت ایٹمالوجیکل اسٹڈی کو، کورٹ ءَ را وتی رپورٹ دا کہ اے لبز ءِ بنیادی یعنی ایٹمالوجیکل اسٹڈی یا ریشگ ءِ لبز ایش ایں، لہذا اے لبز ءِ بنیادی صورت ایش ایں، اے ڈول نبشتہ بہ بی۔ تو منی گوشگ ءِ معنی ایش ایں کہ یک لبزے واسطہ باقاعدہ مردماں ترقی یافتہ دنیا ءِ تہا یک لبزے کہ دو اسٹرکچر نبشتہ بوگا ایں، آہاں چیلنج کتا کورٹ ءَ۔ منی و تئی کسیں زبان ءِ تہا اے وہد ءَ یک لبزے چار رہبند ءَ نبشتہ بوگا ایں۔ آیا مردم سئے نقطہ والیں پیا بلکی، پیکر بلکی تی، پیگرے بلکی یا فکرے بلکی؟ حیال دو چشمے بلکی، حلوا والا ہی بلکی، یا کسے خیالے بلکی؟ تو اے یونیفارمڈ نہ ایں، اے یونیفارمڈ اسٹینڈرڈ نہ ایں۔ تو ایشی واسطہ سرکار وس واکے پیداک بکن، پولیٹیکل لیڈرشپ بنندی، انٹلیکچوئلز بنندی، دانشور بنندی، گوں سرکار ءَ رابطہ بکن اور یک یونیفارمڈ اسٹرکچر جوڑ بکن، سافٹ ویئر جوڑ بکن، ہمے لبزاناں ہمے ڈکشنری کہ جوڑ کن، ایشی سافٹ ویئر جوڑ کن کہ ہما مردم کہ نبشتہ کنگا ایں، سافٹ ویئر ہر وت گوشی کہ تو اگر دو چشمی ہی ءَ لکھتا، اے ڈول نہ ایں، اے حلوا والا ہی ءَ نبشتہ بی۔ اچھا۔ یا ٹھیک ہے، اے سرکار ءِ کستیں سرپرستی ءَ اے سجیں چیز باں۔ چیزے تو گوشگا ات کہ ریاست گڑا کردانی لینگویج تو چے گوشے؟ آ اسٹینڈرڈ لینگویج ہے؟ بچار کرداں وتی ڈولا وسواکی کتا کہ کردانی یک خوش قسمتی تو گوشت کنے کہ وہدے کہ آٹونومس یک اسٹیٹس عراق ءِ تہا کردانے کہ رسے، تو کرداں کستیں، ترکی ءِ کرد بہ باں، سیریا ءِ کرد بہ باں یا ایران ءِ کرد بہ باں، ظاہر ہے مرکز تو ہما بی کہ آ کسیں اٹانومی ہر رستا، خود مختاری رستا۔ آ کہ خود مختاری بی، آئی واسطہ باقاعدہ کستیں آئی یک اسٹیٹ باڈی جوڑ بی، آ کسیں سرکاری وس واک بی، آ کستیں آ بازیں چیزانا کستیں ہمود ڈیولپ کن۔ تو کرداں کستیں وتی یک، ظاہر انت ڈائلیکٹس کردانی ہستاں، بلے آ درہیں کردانی چم سکاں عراقی کردستان ءَ کہ آ دا وس واک ہستیں، آ دا زر ہستیں۔ اے وہد ءَ من ترا بگوشاں کہ عراقی کردستان ءِ تہا انچیں یونیورسٹیز جوڑ بوتگاں کہ آ مرچی کستیں ایران ءِ تہا، ترکی ءِ تہا اے ڈولیں یونیورسٹیز نیستاں۔ صلاح الدین ایوبی یونیورسٹی کہ جوڑ ایں، آئی ءِ تو اسٹرکچر ءَ بچار و آہاں کستیں پوری دنیا ءِ تہا یونیورسٹی ءِ پروفیسر سرچ آؤٹ کتگاں، آورتگاں، اے یونیورسٹی ءِ تہا وانینگاں کہ Harvard university, MIT university, Oxford university, Cambridge university ءِ کستیں پروفیسر بوتگاں، آہاں ہائر کتگاں، آرتگاں کہ بھئی بیائے شما زبان ءِ راہبند ءَ را گیشینے، آ دگہ ترکی ءِ کرد، سیریا ءِ کرد و ایران ءِ کرد، ہمدا چی کستیں بازیں چیزاں زوراں۔ تو وس واک ءِ گپ بوتا کہ آہاں پولیٹیکل will بوتا۔ آہاں اے کار کتا، اے نہ کہ کرد کسیں مطلب کپتگاں ایران ءَ اور عراق ءَ اور اود ءَ، نہ، آہانی پولیٹیکل will ہم آہانی شامل ایں۔ آ کستیں لیڈرشپ آہاں ہستیں۔ مثلاً تو اگاں عبداللہ اوجلان ءَ بچارے یا تو کستیں عبدالرحمن قاسم لو کستیں، آہانی پولیٹیکل لیڈرشپ ایں اور اے وہد ءَ عبداللہ اوجلان گوشی کہ نوں مارا کسیں آزادی ضرورت نہ ایں۔ ما کسے ہما اسٹیج سر بوتن کہ مئے مردم بالکل نوں اعلیٰ تعلیم یافتہ اور مارا وتی کسے پورے علاقہ را ڈیولپ کنگی ایں، مارا وتی زبان ڈیولپ کنگی ایں، مارا وتی زبان تا نبشتہ کنگی ایں۔ تو ادا پولیٹیکل will کسے شامل ایں، لہذا آ چما بہتر ایں وہدا۔ بلے کردانی منی خیال ءَ رسم الخط آ رومن ءِ تہ بھی لکھگا ایں اور ایشی تہ بھی لکھگا ایں نا، دوئینانی تہ کردش لٹریچر یوز بوگا ایں۔ منی خیال ءَ نا۔ جی، جی، ہاں۔ بلے ایش انت کہ بچار وتی آہاں، تو بچار کہ آہانی رسم الخط کہ وہدے کہ نستعلیق ءِ تہا، نسخ ءِ تہا جوڑ ایں، نسخ ءِ تہا یک باقاعدہ وتی آئیڈینٹیفیکیشن ءِ، وتی پجار ءِ خاطرا آ نہ فارسی ایں، نہ عربی ایں، او نہ دگہ کسے رسم الخطے، آہاں وتی رہبند ءَ را وتی جند ءِ تلفظانی حساب ءَ وتی رہبندے جوڑ کتگ، یعنی نستعلیق، نسخ ءِ تہا۔ اگاں کسی ڈنی ملک ءَ رومن ءَ نبشتہ کن، ظاہر انت کہ آ باند روچی فکر کنگا ہاں کہ مارا دو رسم الخط ڈیولپ کنگی ایں، یکے رومن ءَ ڈیولپ کنگی ایں، یکے نسخ ءِ تہا ڈیولپ کنگی ایں، ہر دکان ءَ مارا اسٹینڈرڈائز کنگی ایں۔ باند روچ کہ اگاں کردستان ءِ پوریں علاقہ، پورے ہند و دمگ اگاں کردستان جوڑ بی، ایرانی، ترکی، سیرین اور عراق ءِ کردستان اگہ وہدے یک ملکے جوڑ بو تو آہانی ول شامل بی کہ اگاں آ بلوٹاں آ رومن رسم الخط ءَ را کاراں پہ کردانی، پہ کرد ءَ کسے رائج کناں۔ اگاں آ بلوٹاں ہمے نسخ ءَ را کسے رائج کناں۔ لیکن پیرالل کسے ہر دوکانی سافٹ ویئر جوڑ بوتا، ہر دو رسم الخطاں ڈکشنری جوڑ بوگا ایں۔ آہانی کسے، اے تو من گوشاں کہ من ترا یک کسانیں مثالے دیاں۔ ہاں۔ آذربائیجان آذریاں کسے سیریلک رسم الخط، سیریلک رسم الخط یلہ دات، یک زمانگے عربک اسکرپٹ، پدا سیریلک اسکرپٹ یعنی رشین، اور پدا رومن زرتا۔ نوں اے درہیں کستیں اے وہدے کہ ایشانا آزادی رست چہ رشیا ءَ، تو ایشاں سیریلک اسکرپٹ ءَ را دور دات اوور نائٹ، یعنی شپ و شپ ایشاں رسم الخط ءَ را زرت و وتی کستیں جتا رسم الخط جوڑ کو رومن ءِ تہا۔ تو اے تو سرکار اگاں وسواک بی آ بلینز آف روپیز کستیں خرچ کن۔ دانشوراں لوٹائیں، زبان زانتاں کہ بھئی بیایت کار بکنیں، کتاباں اے رسم الخط ءِ تہا بیارے، ہچ مسئلہ ہی نہیں، وسواک بی۔ اور ہمے حساب ءَ کرد ہم کت کنن کہ آہانی تہا ٹیل ءِ کستیں بلائیں ذخیرے ہستیں اور آہانی کرا زر ہم بازیں، اگہ باندا ملکی حیثیت بو، آ اے رسم الخط ءَ زوراں یا آ رسم الخط ءَ زوراں، بلے گپ اش انت کہ ہر دو رسم الخطانا ڈیولپ کنگی ایں، یک بلائیں اسٹیجے آرگی ایں کہ تاکہ باندا روچ کسے آہانی واسطہ مصیبتے مہ بی کہ مارا اے گرامر اے ڈولا ٹہینگی ایں یا آ ڈول ٹہینگی ایں، مارا اے لفظ اسٹرکچر اے ڈولا ٹہینگی ایں یا آ ڈولا ٹہینگی ایں۔ آ یک ریفارمڈ شکلے کسے دیما کیت ایں، یعنی نسخ ریفارمڈ شکلے کیت ایں رومن۔ تو پری خاطر آہانی واسطہ مسئلہ نہ بی۔ چی یک، انچو کہ تو گوشت کہ پاکستان ءِ جند ءِ تہا بلوچ مطلب سے چار جاگہاں بہر ایں، ایشی ءَ چہ علاوہ مطلب گلف ءَ بھی استاں، اے بلک بلٹاں استاں، پدا مستریں ہما زمین ءِ جند کہ استیں بلوچانی، تو گوشت کنے کہ چار جاگہ بہر ایں، مطلب پاکستان، ایران یا افغانستان و اے دگہ جاگہ، انچو کہ پنجاب ءِ تہا گوشن کہ 2.5 کروڑ آبادی بلوچانی، بلے بلوچی گپ نہ جناں۔ نوں بلوچ ءِ کنڈیشن اور پوزیشن اور سچویشن و اے رنگا ایں کہ انچو جاگہ بہر و بانگ ایں۔ بحیثیت زبان زانت یک دانشورے تو چی گوشے کہ اے وڑیں زبانی ءَ را گڑا تو مرکزیت چون دئے؟ تو آیاں چون مطلب فوکس کنے یا مرکزیت آیاں چون دئے؟ پاکستان ءِ تہا نوں یک نوکیں یک اسٹریٹجی کہ قوماں جوڑ کتا، آ ایش انت کہ پیسرا ادا گوشگ بوتا اے زبانانا ریجنل لینگویجز، بلے نوں کہ لہتیں سال بی کہ ما اے گپ ءِ سرا سک باز احتجاج کتا اور ما تقریباً ہفت ہشت کانفرنسانی تہا انچیں گون بوتگوں، ما اے گپ ءِ سرا احتجاج کتا اور بازیں مئے کہ زانتکاراں، لنگوسٹاں، زبان زانتاں یا زبان دوستاں، آہاں اے گپ ءِ سرا احتجاج کتا کہ ایشرا ریجنل لینگویجز کسے ما مگوشیں، ایشرا نیشنل لینگویجز بگوشیں اور آ کسے اردو کسے درہیں زبانانی کہ آ مطلب چاریں صوبانی تہا کہ مزنیں زبان آں، ہاں، ہاں۔ ایشاں ہم ریجنل لینگویج کسے نام مدیں، ایشاں ہم نیشنل لینگویج نام بدیں۔ اور اردو ءَ را کسے انگریزی ءَ را ما لینگویج آف کمیونیکیشن صوبہانی درمیان ءَ اور ایشرا پارلیمنٹ صوبہ زبان کسے قرار بدیں۔ تو نوں کسے صوبہ سرکار و پاکستان ءِ وفاقیں سرکار اے گپ ءِ سرا تپاک کتگے کہ اے ماتی زبان آں، اے قومی ہم زبان آں۔ ایشان قومی زبان ءِ یعنی حیثیت ہست ایں۔ بلے بدقسمتی ایش ایں، پدا دومی گپ ایش ایں کہ ایشی سرا کار ہم بوگا ایں۔ ادا بلوچستان ءِ تہا کسے ڈاکٹر مالک ءِ زمانگ ءَ 2013 ءَ کہ مارا لوٹائینتگ ات، یک کمیٹی فارم بوتگ ءَ، پدا ٹیکسٹ جوڑ بوتاں۔ آ دگہ گپے کہ سرکار ولنگ نہ ایں، سرکار نہ لوٹیت کہ ادا زبان کسے بیاہنت دیما۔ البتہ پرائمری ءَ کسے پنچمی کلاس ءَ ٹیکسٹ جوڑ بوتگاں، او بلوچی وانینگ بوگا ایں، براہوئی وانینگ بوگا ایں، پشتو ہم وانینگ بوگا ایں۔ ہمے حساب ءَ کے پی کے تہا کسے پشتو و سرائیکی کسے وانینگ بوگا ایں، پوٹوہاری ہم وانینگ بوگا ایں۔ تو پنجاب ءِ تہا نوں کوشش بوگا ایں کہ اودا بلوچی و سرائیکی و پنجابی و پوٹوہاری زبان کسے آرگ بہ، سندھ ءِ تہا تو چوناہا رائج ایں۔ تو اے لہتیں یک سر و پرے ہست ایں کہ یکی و ہما جاگہ کہ ہما قوم نشتگاں، آئی ءَ چہ آئی ءِ زبان پچ گرگ مہ باں۔ پاکستان ءِ تہا اے سر و پر ہست ایں، بلے اے آسان نہ ایں۔ ایشی ءِ تہا من پدا شمارا گوشگ لوٹاں کہ بلوچ اگاں بہر و بانگ ایں، سندھ ءِ تہا، پنجاب ءِ تہا، بلوچستان ءِ تہا ایں، پاکستان ءِ تہا من گپا ہاں، ادا تنیگا مئے پولیٹیکل لیڈرشپ ءَ اے ڈولیں کارے نہ کتا کہ آ سندھ و پنجاب ءَ بروت۔ من پیسرا شمارا گوشتگ ءَ کہ وہدے کہ من کانفرنس ءَ شتگاں، منا ہما جاگہ ءَ مثلاً فیصل آباد ءِ بلوچاں، بھاولپور ءِ بلوچاں اے افسوس ءِ کسے پدر کتا، گریتہ چمانی ارس در کپتگاں کہ ما چہ وتی ماتی زبان ءَ سستگاں، بلے چشیں مردمے نیست انت کہ آ بیتیں مئے کرا مارا زبان ءَ ہیل بدن، یا کہ استیں چشیں پولیٹیکل لیڈر نیست انت کہ آ بیتیں پنجاب ءِ سرکار ءَ بگوشی یا انچیں گیدرنگے بکن، کانفرنسے بکن، سیمینارے بکن، تاکہ ادے مردم پدا بیاہنت وتی زبان ءَ ہیل کنگ ءِ کوشش بکناں۔ یعنی من پدا شمارا گوشاں کہ انڈس ریور ءِ دریائے سندھ ءِ اے دیم بلوچی زبان زندگ و سلامت انت کہ من اودا گوستگیں نومبر ءَ شتگاں، پوریں علاقہ من گشتگاں، اودا زبان وتی جاگہ صاف و سلامت انت تا کوہ سلیمان ءَ رئے۔ بلے دریائے سندھ ءَ چہ آ دیم کہ استیں زبان سرائیکی او پنجابی ءِ تہا کہ استیں، فیصل آباد و احمد پور شرقیہ و خوشابی نیمگا پنجابی ءِ تہا بدل بوتگ۔ تو ادا ایشیں کہ اگاں پولیٹیکل لیڈرشپ اودا بروتیں، اودا وتی کمیونیکیشن ءَ جوڑ بکن، آہاں بلوچیت ءِ احساسی آہانی تہا پیداک بکن مردمانی، آ پدا زبان ءَ ہیل کناں۔ یکے۔ دومی، اودا چہ بازیں مردم مائیگریٹ کن بلوچستان ءَ کیتیں، آ وتارا بلوچ ءِ حصہ جوڑ کن، اگاں مئیتیں ہم آہرا ای احساس دیگیں کہ ترا زبانے بوتا، بلے شما اگہ سرائیکی گوشگا ئے، سرائیکی ہمراہی ءَ بلوچی ءَ را سرکار ءَ را بہ منینے کہ ما بلوچی وانگ لوٹیں یا لینگویج کورسز بکنتیں سندھ ءِ تہا، پنجاب ءِ تہا۔ تو ای سیاسی لیڈرشپ یک رندی بروتیں مردمانی کرا، اے مردمان بگندی، تو سیاسی لیڈرشپ ءَ تنینگا کسا نہ دیستگاں۔ یک تصورے ہا کہ ہر سال صدانی حساب ءَ زبان گار بوگ و بیگواہ بوگ ءَ آں۔ ایشی تہا تئی خیال ءَ تو بلوچی ءَ را ہمے ریزگ ءَ گندئے یا اناں؟ بلوچی ایشی تہا گون انت کہ ایشی گار بوگ و بیگواہ بوگ ءِ امکانات ہستاں تئی خیال ءَ؟ گوستگیں سال ءَ من یک آرٹیکلے ونتگ ءَ، یک رشین زالے ءَ لکھتگ ات، پروفیسرے ءَ، آئی ءَ لکھتگ کہ Russian language is in danger۔ من ءَ پریشانی بوت۔ Russian language is in danger، یعنی خطرہ ءِ تہا انت۔ خطرہ ءِ توکا رشین زبان۔ اچھا، من ءَ پریشانی بوت کہ رشیا کہ استیں زمین ءِ حوالہ پہ دنیا ءِ مستریں ملک ایں۔ لٹریچر پدا جو سیرتریں لٹریچر چہ زانگ بی۔ سیرتریں لٹریچر ایں۔ او آہر کہ استیں، من ءَ پریشانی بو۔ تو آئی ءَ گوشت کہ چوش کہ رشین لینگویج رشیا ءِ تہا ایں، آئی ءَ آ ڈول ءَ گرو نہ کتا، آئی ءَ وتی سیمسراں در نہ کپتا۔ اور نوں کہ استیں آ ایدگہ دنیا ءِ ضرورت جوڑ نہ بوتا۔ آئی ءَ کہ استیں، آئی ءِ نسبت ءَ چائنیز، انگلش، چائنیز، اسپینش کہ استیں گیشتر گرو کنگا ایں۔ تو آ کہ استیں کہ رشینز آں، آ دگہ ملکانی تہا شفٹ بوگا ہاں اور دگہ ملکانی مردم ادا آیگا ہاں، ضرورت بوگا ایں، آ زباناں ہیل کنگا ہاں، تو آ انڈینجرڈ ایں۔ ایشی چہ علاوہ کہ استیں، برطانیہ زبان زانت ڈیوڈ کرسٹل، ڈیوڈ کرسٹل گوشی کہ انگریزی کہ استیں، دنیا ءِ لینگویج آف سائنس ایں، لینگویج آف نالج ایں، بلے اے ضروری نہ ایں کہ آؤکیں 100 سالا انگریزی اے ڈولا سلامت بہ بی۔ بوت کن کہ آئی ءِ پیرلل کہ استیں ہندوستان ءِ تہا ہندی وتارا ڈیولپ بکن، چائنیز وتارا ڈیولپ بکن، اور آ کہ استیں مارکیٹ ءِ تہا پترگ ءِ کوشاں ایں تو دنیا ءِ آدگہ کہ استیں قوم اے زبان ءَ ہیل کنگ لوٹاں۔ اے وہدا انگریزی ءَ کہ استیں وتارا مختلفیں ڈائمنشنز ءِ تہا بدل کتا، ڈائلیکٹس آنی تہا۔ مثلاً، آ گوشگ انت کہ اے وہدا انگلش، یعنی British English, American English, Austro English, یعنی آسٹریلین انگلش، اور ایفرو انگلش، یعنی افریقن انگلش، چینگلش، یعنی چائنیز انگلش، اور انڈینگلش، یعنی انڈین انگلش، اے مختلفیں راہبنداں انگریزی وتارا ڈیولپ کنگا ایں۔ باندا انگریزی وتی وجود کہ استیں نبی، ایشانی نام بیت انگلش، چینگلش، انڈینگلش، ایفرینگلش، ایشانی نام بی، اور ای کہ استیں، سیدھی چہ وتا چی ای مختلفیں زبان جوڑ باں۔ تو ای گپے خطرات ہر زبان را ہستاں، بلے بلوچی زبان را گیشتر ہستاں۔ ای واسطہ کہ بلوچ را اسٹیٹ نی، و بلوچ را کہ استیں ایران تہا پرشین انچو ورگا انت، مثلاً چون ورگا انت، آ ای ڈول ورگا انت کہ ماس مائیگریشن بوگا ایں۔ مثلاً ما گوستگیں سال ءَ زاہدان ءَ شتاں، سیستان بلوچستان یونیورسٹی ءَ۔ سیستان بلوچستان یونیورسٹی ءِ 80% پروفیسر کہ استیں، آ پرشین اسپیکنگ ایں۔ چہ تہران، چہ اصفہان، چہ رشت، چہ شیراز ءَ کہ استیں مردم آرگ بوتگاں۔ اور پدا 20% کہ پشکپی، آئی ءِ تہا بلوچانی تعداد 5% پروفیسرانی۔ شر۔ ہمے کہ شہر ایں، ادا کہ استیں تئی یونیورسٹی ایں، ایشی کش و کرا آبادی سیستانی پرشینزانی، اور آ کہ شہر ءَ چہ ڈن، مطلب یونیورسٹی ءَ چہ کم ڈن ایں، آ the total آبادی بلوچانی ایں۔ تو اے جگہ کہ پرشین نشتہ، ادا ترقی داتا باز، آ دا کہ بلوچ نشتہ، آ چو مئے بلوچستان ڈولا بیکورڈ ایں۔ یکے۔ دوم ایشیں کہ ایران ءِ آدگہ صوباں چہ ہرچی کہ انجینئرز آں، ڈاکٹرز آں، پروفیشنلز آں، تیوگنانا آرگ بوگا ایں، صدانی حساب ءَ کہ استیں دا پوسٹانی سرا، اور آہانا گوشگ بوگا ایں کہ شما صافیں، یعنی فارسی ءَ گپ بجنیں، اگہ نہ شمارا وس واک ادا نوکری نہ بیت۔ دومی کہ استیں پروسس ایشیں کہ ایران ءِ تہا بلوچانی جاگہان کہ استیں بدل کنگ بوگا ایں، جاگہانی یعنی ٹوپونومی ءَ را بدل کنگ بوگا ایں، جاہ نام آنا۔ مثلاً زاہدان ءِ نام کہ استیں رضا شاہ پہلوی ءِ ساری دزاپ ایں، بلے رضا شاہ پہلوی کہ کیت ایں، آ نام ءَ را کہ استیں زاہدان کن کہ ادا واجہ ملا نشتگاں، ادا عبادت بوگا ایں، تو ایشی نام زاہدان ایں۔ ہمے سبب پہرا کہ استیں کیت ایں، ایران شہر ایں، یا قصر کند ایں، قصر کند ایں، یا ہمے حساب ءَ کہ استیں چہبار ایں، چاہ بہار ایں، اے نام۔ پدا مردمانی نام، گوہرام ایں، بالاچ ایں، ہونک ایں، یا ملگ ایں، یا پیر بخش ایں، یا فلانا فلانا ایں، آ مرچی کہ استیں یکے احمدی نژاد ایں، یکے کہ استیں ایران نژاد ایں، یکے کہ استیں قبیلہ حساب ءَ کہ استیں ہر گوشگ بوگا۔ تو ایشی معنی ایشی کہ ادا پدا زبان ہر کہ استیں، مثلاً چون ایں کہ بلوچ ءِ تہا تو گوشے کہ اگاں گوہرام ایں، گوشی نہ گوہرام نہ، بہرام ایں۔ اے ڈولا تئی زبان ءَ را اودا گراس روٹ لیول ءَ کہ استیں ورگ بوگا ایں اور ترا اسکول ءِ تہا ڈالچار کنگ بوگا ایں کہ تو اگاں پرشین ءَ گپ نہ کنے تو شریں و صافیں و مہذبیں انسانے نہ ئے۔ ایران ءِ تہا اے ڈولا پدا ماس مائیگریشن کہ استیں بوگا ایں اودا، کلچر ءَ را کہ استیں اودا ایران ءِ آ دگہ پرشین کلچر ءَ را کہ استیں اودا آرگ بوگا ایں۔ افغانستان ءِ تہا بدقسمتی ایشیں کہ بلوچانی بلائیں تعدادے، یعنی 3 ملین بلوچ ءِ تعدادے کہ استیں بلوچی گوشگ بوتا، بلے اے کہ استیں 992 ءَ پد کہ استیں وہدے کہ طالبان افغانستان ءَ موومنٹ بی بلوچ علاقانی تہا، آ دا زیادہ پشتو و فارسی اسپیکنگ کہ استیں رواں، تو اے وتی زبان ءَ 92 ءِ زمانگ ءَ چہ پد کہ استیں سور و سانگ بی اور بازیں بلوچ وتی زبان ءَ را یلہ دینت اور بازیں کہ استیں نوں خیر یک ہما احساس جوڑ بوتا کہ مئے زبان کہ استیں روگا ایں، نوں پدا ہیل کنگ ءِ کوشش انت۔ ہمے حساب ءَ سندھ و پنجاب ءِ تہا کہ استیں پولیٹیکل لیڈرشپ ءَ را کہ استیں رول نہ بوتا اور اودا کہ استیں سندھی انفلوئنس بوتا۔ سندھی تو بھٹو ءِ زمانگ ءَ وانگ شروع بوگا ایں، اسکولانی زبان ایں، تو یونیورسٹی ءَ کہ استیں سندھی ایں، تو لہذا کہ استیں سندھی ءَ را گیشتر کہ استیں توجہ دیگ بوتا۔ سندھ و پنجاب ءِ تہا کہ استیں سرائیکی بیلٹ ءَ کاروباری زبان سرائیکی، پنجاب ءِ کہ استیں نیمگ ءَ پنجابی ایں، لاہور ءِ، خوشاب ءِ، فیصل آباد ءِ نیمگ ءَ۔ تو اے وڑا بلوچی زبان ءَ را کہ اگاں ما بچاریں مجموعی طور ءَ بلوچی زبان آؤکیں 20 سال اگاں گوں ہمے جوڑ، اگاں پیم نہ کت، اگاں بلوچی زبان ءِ سرا کار نہ بوت، آؤکیں 20، 30 سال پہ بلوچی زبان ءَ باز خطرناک اَنت۔ ما پدا ہم ہمے گپ ءَ گوشگ لوٹاں کہ بلوچی ءِ زنڈیں کتاب ءِ چاپ کنگ ءِ ضرورت نہ ایں۔ بلوچی ءِ زنڈیں کتاب ءِ چاپ کنگ ءِ ضرورت نہ ایں کہ بلوچی ءِ کہ استیں تو کتاب چاپ کنے۔ اگاں زنڈیں کتاب ءِ چاپ کنگ ءِ ضرورت بوتیں، سنسکرت زبان ءَ پوریں رگوید، ساموید، اتھروید، یجروید، اپنشد، پران، آئی ءِ تہا دنیا ءِ ٹیکسٹ کہ استیں نبشتہ کنگ بوتگ کہ یکیں کہ استیں مذہبی کتابانی کہ سیریز ایں، آہانی صحابیانی، آہانی فلانانی کتاباں، آ ٹرکے لوڑ ءَ گیش باں زنڈی ءَ، بلے مرت۔ آئی ءِ وجہ ایش ایں کہ زبان ءَ را ایلیٹ کلاس ءَ، رائل کلاس ءَ کہ استیں وتی تہا داشت، ایوکا کتاباں کہ استیں نبشتہ کو، آہرا پبلک ءِ تہا روگ نشت، پبلک ءِ تہا پترگ ءَ نشت۔ گپ ایش ایں کہ بلوچی زبان ءَ را تنا وہدی کہ تو بلوچ ءِ پبلک ءِ زبان نہ کنے، بلوچ ءِ کہ استیں مارکیٹ ءِ زبان جوڑ نہ کنے، بلوچ ءَ را اے احساس نہ دیئے کہ ترا زبانے ہست، یا اسکولانی تہا راج نہ کنے، اے اکیڈمیانی، اے یونیورسٹیزانی زنڈیں زنڈیں کتابانی چاپ کنگانی ہچ فائدگ نیں۔ آ دیما تئی زنڈیں کتاب محدود انت، تئی اکیڈمی ءِ تہا کس بہائے نہ زوری، آ دیما دگہ زبان کہ استیں تئی زبان ءَ وران انت۔ اور ما باز بژن ءِ گپے، ما پدا ہم گوشگ لوٹاں کہ آؤکیں 20، 30 سال پہ بلوچی زبان ءَ باز خطرناک انت۔ ایشی ءِ باوجود کہ مئے ڈولیں مردم محنت کنگا ہاں، گوستگیں سال ءَ نومبر ءَ ما ڈی جی خان ءَ شتگاں، غازی خان یونیورسٹی ءَ پروپوزلے پیش کتگ، اود ءَ ڈیپارٹمنٹ ءَ ہم پچ کنگ ءَ آں، سیستان بلوچستان یونیورسٹی ءَ ڈیپارٹمنٹ ءَ ہم پچ کنگ ءَ آں۔ بلے اے ایوک ءَ نہ انت، تنا وھدے کہ پولیٹیکل لیڈرشپ ایکٹیو نہ بیت، تنا وھدے کہ تئی زبان زانت ایکٹیو نہ بیت، تنا وھدے کہ تئی سرکار و زردار سیاسی لیڈرشپ کسے ایکٹیو نہ بیت کہ بلوچان ءَ احساس نہ داں، سمپوزیمز کسے نیاری، کانفرنس نہ کن، احساس بلوچ ءَ نہ داں، بلوچ دگرے زبان ءَ زوری، وتی زبان ءَ یلہ داں۔ اگاں من ترا جست بکنی، ہمے گپ ءِ تئی جواب ءِ مانا اے وڑا در کیت کہ بس کہ من گوشاں کہ آ کجام چیزیں کہ یک گریبیں زبانے ءَ را مھکم بکن و گار بوگ ءَ میلی۔ آیا بلوچی ءِ تہا ہما شرتریں کار تئی نزیک ءَ چی ایں؟ انچو کہ تو گوشگ ئے کہ کتاب زنڈیں چاپ کنگی نہ یا کہ ایدگہ کاراں۔ نوں یک گریبیں زبانے کہ آ مختلفیں، مطلب، آ حالاتانی تہا دوچاریں کہ دیم پہ دیمیں گوں، مطلب، ملٹی ڈائلیکٹ بازیں جاگہانی تہا اور جندے بھی پتہ گریب ایں اور ریاستی سرپرستی بھی نیستیں۔ ہما چوشیں کار یک دو چی ایں کہ آ کنگ بہ بنت کہ زبان زندگ بیت و گار مہ بیت؟ اے آسان ایں، انچو گران نہ ایں، مرچی کسے سوشل میڈیا زمانگ ایں، انفارمیشن ٹیکنالوجی زمانگ ایں۔ لیکن قوم ءَ را کسے یک کسانیں پلیٹ فارم ءِ ضرورت ایں۔ پلیٹ فارم ای بہ بی کہ ما سوشل میڈیا استعمال کت کنیں۔ مثلاً، ما یوٹیوب ءِ تہا بلوچی زبان ءِ لینگویج کورسز جوڑ کت کنیں۔ ما سوشل میڈیا ءِ تہا کسے لائیو کسے پروگرام کت کنیں کہ ما وتی قوم ءَ را احساس دات کنیں کہ شمئے زبانے ہستیں۔ آئی ءَ چہ علاوہ کسے کسانیں کسانیں ریسورسز کہ ہستاں، ہما بلوچ علاقہ کہ اودا ما کلچرل شوے کت کناں، ہمودا کسے ما زبان ءِ سرا کانفرنس کت کناں کہ انوں مئے وتی ارادہ ملتان ءَ ہستیں، آؤکیں ہمے نومبر ءَ ما انشاءاللہ کسے اودا پہ پنجابی بلوچان ءَ کسے بازیں گروپس یکجاہ کتن کہ مارا دو روزہ قومی کانفرنس ملتان ءَ کنگی ایں۔ آ بیچارگان شاباش ایں کہ منی گپ ءِ سرا ہم باز کسے رضامندی پدر کتا و من گوشتے کہ تو بیا، رمضان ءَ پد تو بیا، ما کسے اودا ترا خرچہ دیاں، درچہ دیاں، جاگہ دیاں، تو مردماں بلوٹائیں کانفرنس کناں۔ تو ای ڈولا کسے کمو ایکٹیو بوگ لوٹی۔ من دو سے چکر آدیم شتگاں پنجابی نیمگا، من ہما سرائیکی اسپیکنگ بلوچاں، پنجابی اسپیکنگ بلوچاں حد درجہ عزت داتا۔ یعنی ما سیاسی لیڈر نہ آں، ما یک ظاہر یونیورسٹی پروفیسر آں، بلے اگر سیاسی لیڈر بود بروتیں آہر کستیں، آ بگوشت کہ ما اتکگاں، ما بلوچیاں، ما شمئے گونا، شما مئے باہریں، شما مئے حصہ ایں۔ آ ای ڈولیں اگر کانفرنس بکنائینی، بلوچ یک جاگہ باں، مطلب بلوچستان ءِ بلوچ رواں، سندھ ءِ بلوچ کاں، پد رزلٹ اے بی کہ مارا وتارا زبانے ہستیں، مئے یک قومے، اور آ قوم ءِ زبان بلوچی ایں۔ اگاں ما سرائیکی بلے ما بگوشیں، بلے ما بلوچی ہیل بکنیں، پرچہ کہ اگاں سرائیکی بلوچستان ءَ کیت ایں، آ بلوچی بلد ایں، پدا کمیونیکیشن۔ دومی ایشیں کہ ما ہچبر کستیں ای چیز نہ کتا کہ ما سندھ ءِ بلوچانی گونا، پنجاب ءِ بلوچانی گونا سور و سانگ بکنیں۔ یعنی ای انچیں چیزے کہ سور و سانگا چی کیت انت تئی کمیونیکیشن بی، وہدے کہ اگاں سرائیکی اسپیکنگ بلوچ ادا بلوچستان ءَ کیت انت یا آدے تو کسے آہانی چکے گون سور کنے، آ ادا کہ بلوچی ہیل کن، تئی چک بلوچی ہیل کن، باندا آئی ءِ مردم بلوچیت ءِ احساس ءَ تئی لوگا کہ ماہے ماہے نندی ادا بلوچی ہیل کناں، یا تو اودا رئے کسے تئی چک بلوچی زاناں، آ اودا بلوچی ہیل دیاں، یک احساسے پیداک بی، ای کمیونیکیشن ہے۔ دومی ایش انت کہ لینگویج کورسز ڈیولپ کنگی ہیں مختلفیں، اودا ہما علاقہ کہ وس واک ہستیں۔ تو باز ہستاں، مطلب سوشل میڈیا کسے مارا ہیلپ کت کن، مارا کسے یکی دومی گونا کمیونیکیشن یعنی قومی جذبہ حسابا کسے یکی دومی سور و سانگ اگہ بکنیں، ای مارا ہیلپ کت کن، مارا کانفرنس کسے ہیلپ کت کن، کمک کت کن، سمپوزیم، سیمینار، ڈیبیٹ مارا ہیلپ کت کن کہ ما بیاہاں یک نقطہ یہ سرا۔ من یاد ہیں کہ یوسف عزیز مگسی کسے یک کتابچہ گونڈے چاپ بوتا، آئی ہما آئین ہے، دستور ہے، آئی تہا کسے آ زمانگ، ہما زمانگا یوسف عزیز مگسی ءَ یک نقطہ نبشتہ کتا، آئی گوشتا کہ اگاں کسے سندھی گوشگائیں، پنجابی گوشگائیں، بلوچے، سرائیکی گوشگائیں، بلے آ وہدی کہ مئے کانسٹیٹیوشن ءِ حصہ بی، مئے گروپ ءِ حصہ بی، آ بلوچی ہیل بکن، آ بلوچی ہیل بکن، بلوچی گپ بجن۔ تو ای آ ہما زمانگا اشانی احساسی بوتا آ کہ مئے بلوچی پرچہ بروتیں کہ مئے قومی پجار ہیں۔ بلے ما یک سمپل یہودیانی ترا مثالے دیاں کہ یہودی دنیا تا ہر جاگہ نشتگاں، ہر زبان گپ جناں، بلے ہیبرو زبان زاناں۔ ہیل کننتی، وتی چکانا ہیل دیاں، کاہاں اسرائیل ءِ تہا وتی زبانا ہیل کناں، کورسی کناں، پدا آ ملک ءَ رواں، اودا کسیں گپ کناں۔ بلے ہیبرو زبان ءَ دنیا ءِ تہا چوشیں یہودی نیست ایں کہ آ ہیبرو زبان نہ زانت۔ چوشیں ہچ یہودی نے۔ ہیل کرتا ہر یکے ءَ۔ ایشی مسئلہ ایشی کہ تئی، یعنی یک الیزیر تھیوڈور ہرزل ءِ ڈولیں مردمے، آ کسیں کار کن، پدا الیزیر کسیں کہتیں اسرائیل ءِ تہا مرتگیں زبان یا زندگ کن، ڈکشنری جوڑ کن، اور وتی جنار گوشی کہ مانا تو بلے تو دگہ زبان گپ جناں، بلے مانا تو ہیبرو زبان کسیں گپ جناں اور سیمی مردم ما تو ہیبرو ہیل دیاں۔ یہ سے مردم یہ کار شروع کن۔ بلے مرچی کسیں 8.5 ملین کسیں آبادی زبان اسرائیل ءِ، پدا ایشی چہ علاوہ کسیں تو امریکہ نشتگے، امریکہ ءِ تہا ہر یہودی کسیں وتی لوگ ءِ تہا گونڈوارا جیوش زبان ءَ کسیں ہیل داں، پدا ایشرا کسیں بیگہ ٹیمبا یہودی زبان ءَ ٹیوشن ہم گرائینی، پدا سال یا ہمے گونڈو کہ وہدے میٹرک ءَ ایشرا دیم داں اسرائیل ءَ کہ تو برو فلوئنسی تئی بہ بیت جیوش زبان ءَ، ہیبرو زبان ءَ تئی فلوئنسی بہ بیت، پدا تو واپس امریکہ ءَ۔ تو اے کسیں مردم کہ وتی پوریں مرتگیں زبان ءَ را چون، یعنی یک پلاننگ ءِ تحت ءَ کسیں زندگ کناں، پلاننگ ءِ تحت ءَ وتی چکاں را ہیل دیاں، پلاننگ ءِ تحت ءَ کسیں آئی ءِ فلوئنسی ءَ را ڈیولپ کناں، ما پرچہ کت نہ کنیں اے کار ءَ؟ منتوار واجہ ڈاکٹر حامد صاحب، تئی ما وہد زو، مئے وہد پاس ہمدا آسر بوگاں، جست سک بازاں، گپ سک بازاں، تئی یک برے لک منت۔ شرفمنداں، ایش ات واجہ مئے مروچی کے مہمان واجہ ڈاکٹر حامد صاحب کہ آئی تعلق گوں لسانیات ءَ، بلوچستان یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ ءِ ہیڈ آف ڈپارٹمنٹ ءِ چیئرمین ءِ۔ واجہ ءِ گوشگ انت کہ زبان ءِ سرا اگاں ٹیکنیکل یا سائنٹیفک حوالہ ءَ چہ کار مہ بی، گڑا بگندے کہ باندا بزاں آؤکیں 20 30 سالانی تہا بلوچ ءَ را بلوچی زبان بازیں مشکلانی تہا، بازیں تہا ہوار بیت و دوچار بی۔ پرچا کہ بازیں جاگہاں بلوچ یک ملٹی ڈائلیکٹ قومے، بازیں علاقہانی تہا مختلفیں لب و لہجہ گپ جاں، پدا سے، چار، پنچ ملکانی تہا بہریں۔ ہمے ہاترا ایشی واسطہ بازیں مطلب چیلنج بلوچی ءِ تہا دیما استاں۔ یک گپے ما، یک ما ریکویسٹ چہ بلوچستان گورنمنٹ ءَ، چہ سرکار ءَ، چہ ہما بلوچاں کہ آ بلوچستان ءِ واسطہ نشتگاں، پہ بلوچی ءِ واسطہ کاراں، گوں یک دزبندی مئے ہمیش انت کہ آ دگہ کارے کناں یا نہ کناں، بلے مدام یک چیزے ایشرا بلوچی لسانیات ءِ بزاں بلوچی رسم الخط ءِ یک انٹرنیشنل سیمینارے بلوٹاریناں کہ بلوچی انٹرنیشنل سیمینار ءِ بلوچی ءِ تہا چہ ہر چیز کہ لینگوسٹک ءِ زبان زانت ءَ ٹوٹل لنکوکانی سرا حساب باں، ہفتاں، ہشتاں، دہاں چکساں۔ ایشانی اخراجات و انچو نہ، اگاں سرکار بلوٹی اے کار ءَ کرت کاں، یک انٹرنیشنل سیمینارے بلوٹاریناں بلوچستان ءَ یا کجام جاگہ ءَ کہ درہیں زبان زانت یکجا بہ باں اور درہیں زبان زانت ہمودا ہپت روچ لگی، شش روچ لگی، کانفرنس ءَ سے روزہ بکناں کہ آئی تہا عام رائٹر ءَ را اوں جاگہ بدیاں اور پدا فائنل سیمی روچانی تہا ہما کہ زبان زانتاں آیاں ءَ بیاراں، آ وت مہ وت ءَ بجیڑاں، بحث بکناں، گپ بکناں، رسم الخط ءَ بگیشیناں کہ کجام رسم الخط زورگی ایں، رومن زورگی ایں یا اے تازی زورگی ایں، ایشی تہا کجام چیز کشگی ایں۔ اے مسئلہانی، اے جیڑہانی جنجال کنگ ءِ خاطر نہ چہ آسمان ءَ مردمے کیت زمین ءَ ایر کپی، نہ چہ دگہ ریاستے ءَ ملکے ءَ کسے کیت۔ اے جیڑہ مارا شمارا وتارا حل کنگی ایں، ہمے زبان زانتاں حل کنگی ایں کہ ہنوں مئے بلوچستان ءِ تہا موجود آں یا ڈنا آں یا کار کنگا آں۔ ایش مئے قیمتی مردماں، مئے قوم ءِ اثاثہ آں۔ باید ایں کہ سرکار اے نیمگ ءَ توجہ بداں، یک زبانے ءَ را گار بوگ ءِ واستہ مئیلی، خصوصاً ہما بلوچ کہ اسمبلی ءِ تہا ایں، وترا نیشنلسٹ یا قوم پرست گوشاں، ہما کاراں کنگا ایں۔ ایشاں امید ما توقع داراں کہ آ بلوچی زبان ءَ کم از کم یک کسانیں توجہ اے نیمگ ءَ بدینت۔ مئے دیوان ءِ وہد پاس ہمدا آسر بوگ ءَ ایں۔ پروڈیوسر عمران بلوچ ءَ گوں شمس بلوچ ءَ رضا بدیت۔ اللہ ءِ باہوٹ ءِ منتوار۔